صلي على الحبيب وقلبك يطيب. يا متابعين، نقول ألف مبروك فوز الاتحاد على القادسية السعودي 3-1. ما شاء الله تبارك الله، كان الاتحاد الشوط الأول مقدم مستوى ما شاء الله تبارك الله، رغم ضاعت الفرص. ما شاء الله تبارك الله، التنظيم والجمهور حضوره محمد بن سلمان ولي عهد السعودية، ما شاء الله تبارك الله، على التيفو، على التنظيم، مدرجات، كله ما شاء الله 100/100، ما شاء الله تبارك الله. حتى الفريقين تشجيع لآخر الدقائق، الجمهور قادسية ما قصروا. يعني فريق صاعد أول سنة من دوري ألو يكون ينافس على الدوري، يكون رابع ويوصل كاس الملك، يعني في عمل في الإدارة، في عمل بالفريقين. نقول ألف مبروك في جمهور الاتحاد، فوزوا بالدوري السعودي وكاس الملك ثنائية، ما شاء الله تبارك الله. السنة الجاية الاتحاد يشارك في أبطال آسيا، يعني حيكون الجدول مضغوط جدا، لازم يستعدوا الفريقين الموسم اللي جاي. الموسم انتهى خلاص، موسم الدوري انتهى أمس، لكن نشكر لجنة المسابقات. نتمنى السنة الجاية يكون في مباريات العصر عشان الشتاء يكون الجو طيب وبارد، يكون مباريات يعني الساعة 4، مباراة الظهر، نبغى مباراة يعني الفريقين، يعني مباراة في أرضه تكون العصر، مباراة في أرضه المباراة الجاية تكون في الليل، يعني يكون عشان الجو بارد، نبغى شتاء، نكون نبغى جو طيب، ونفس الوقت نبغى المسابقات نكون كل أسبوع نبغى يكون في مباريات. ما شاء الله تبارك الله، في محترفين، في محليين، ما شاء الله تبارك. أنا أتمنى إن المحترفين يكونوا 8 بس ويكونوا 3 سعوديين. نتمنى التوفيق. ودوري ألو أنا أتمنى يكون 4 محترفين، يمنعوا الحارس المحترف، يكون المحترف يكون الحارس محلي إن شاء الله، بإذن الله، بإذن الله. نتمنى التوفيق. شكرا على نجاح الكاس ونجاح الدوري، نجاح كل شيء. شكرا على الانضباط، شكرا على المسابقات. نتمنى إن شاء الله الموسم اللي جاي أفضل وأحسن إن شاء الله بإذن الله. ناس يتكلموا عن الحكم، عيسى الحكم والحكم، ترى الحكم محكم كاس إيطاليا، محكم دوري المؤتمرات الأخر سيلسي، محكم كاس الملك حق السعودية، يعني يعني الحكم ما في له كلام. الحكم ترى حكم نخبة، لو بس على بلنتي واحد الاتحاديين اختلفوا انت فايز، يعني كان مو فايز تسوي. بس حبيت انوه على الحكم، ترى لجنة انضباط نديها حق، اختاروا حكم مميز وفي وقت مميز وتستاهلوا. واشتركوا في القناة. آسف على الغياب الطويل يا متابعين، وصلوا على الحبيب وقلبك يطيب. اشتركوا في القناة، فجروا اللايكات.